Larat Mustafa, directeur de l'agence préfectorale Kazan-Anfa, l'ANAPEC. Aujourd'hui, j'ai eu le plaisir de rencontrer un nombre de jeunes. On a déroulé plus ou moins les prestations liées à l'ANAPEC. Je leur avais donné une petite définition sur les différentes missions que fait l'ANAPEC aujourd'hui. Je leur avais aussi expliqué en quoi on peut les accompagner et par quel dispositif on peut mettre en place pour pouvoir mieux les accompagner. Donc il y a eu un échange très enrichissant entre moi et ces jeunes-là. Effectivement, il y a eu des idées qui n'étaient pas trop claires dans leur esprit à propos de notre institution. Je peux leur expliquer comme quoi que l'ANAPEC est mise en place pour venir à l'aide et pour les accompagner non seulement dans leur processus de recherche d'emploi, mais on peut aussi participer par le biais d'un certain nombre de programmes à rehausser un peu de leurs compétences et permettre leur insertion de manière très agile dans le marché d'emploi. Donc, grosso modo, c'était autour de ces sujets-là, notre rencontre d'aujourd'hui. Et on s'est donné rendez-vous pour la prochaine fois. Vu qu'aujourd'hui, nous ne pouvons pas, c'est-à-dire rencontrer un grand nombre, vu la conjoncture par laquelle que nous traversons aujourd'hui de la pandémie. Donc, on s'est limité à un nombre très, très limité de jeunes pour mettre en place effectivement cette initiative pour que la prochaine fois, peut-être bien, nous aurons l'occasion de rencontrer d'autres jeunes. Et à travers cette rencontre, nous pouvons constituer un groupe de formation. Ils ont exprimé un besoin par rapport à la communication, ils ont exprimé un besoin par rapport à l'apprentissage des langues, ils ont aussi exprimé un besoin par rapport à l'informatique. Donc on va essayer avec les responsables de l'association d'établir un planning qui va nous permettre éventuellement d'étoffer un groupe de 20 ou 25 personnes pour enfin démarrer une petite formation répondant à leurs besoins. Et voilà, merci. بسم الله الرحمن الرحيم. باسم مجلس الشباب الجمعوي بعماس أنفا تنظم هذه الشبكة مجلس الشباب الجمعوي أول لقاء في لما شارك مع وكالة التشغيل للسي مصطفى اللغات. وهذه الفورماسيون حاولنا نجمعوا مجموعه الشباب واخا اليوم كانوا اقليه ولكن الحمد لله الشباب توعاو وهذا على حسب لي كومبيتونس ديالو التجربه ديالهم المهنيه والدراسيه. وكنتمنوا الله عز وجل كنشكروا الجمعيه الديمقراطيه للنساء بالمغرب والدكتوره دليله اللي عطاتنا هذا المقر ديالها اللي دينا لي فورماسيون للشباب وبعض التجارب اللي تقاسمناها مع السيد المدير ديال الوكاله. وان شاء الله اللقاء الجاي غنحاولوا نجمعوا مجموعه ديال الشباب باش نركزوا على لي فورماسيون فاش ديال المسار سوق الشغل ان شاء الله باذن الله تعالى في اطار شراكه فعليه مع المنظمه النسائيه وكذلك الوكاله التشغيل. وكنتمنى المسؤولين الجهات المنتخبه والجهات المعنيه مسانده هذا الشباب من اجل ادماج في سوق الشغل في هذه الفتره العصيبه هي الفتره ديال كوفيد 19 اللي هي فتره كتعرف واحد الازمه اقتصاديه بالعالم بأس. الو دونك دليله لودي رئيسه الجمعيه الديمقراطيه نساء المغرب بالدار البيضاء. حنا الجمعيه ديالنا في اطار الاشتغال ديالها فتحت الابواب للمجلس الشباب الجمعوي باش يقدم هذا التكوين لفائده الشباب ديال هذه المنطقه. وهي في الحقيقه الجمعيه ديالها كتشتغل الجمعيه ديالنا فاتحه الابواب ديالها لكل الجمعيات يعني اللي هي سيريوز وكتشتغل في هذا المجال باش تقدم الدعم الكفاءات الوطنيه اللي عندها الشباب ديالنا من اجل الولوج ديال ميدان العمل والشغل. شيماء العوينة رئيسة جمعية أصدقاء موسيقى بلا حدود وناطقة باسم مجلس الشباب الجمعوي. اليوم كانت عندنا دورة تكوينية اللي كان كيشرف عليها المدير الجهوي لانابيك السي مصطفى. كنشكروا على هذا اللقاء اللي دار لينا حفزنا وعطانا استوعبنا على ان عرفنا على ما معنى كونطرا انابيك واستفدنا منه بزاف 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 بزاف. دعمنا وحفزنا وان شاء الله نتمنوا الخير للشباب كاملين. ولله هذه المقابلات تمكننا من معرفه الشخص حق المعرفه والوقوف على مجموعه الكفاءات التي يتوفر عليها بجانب الشهاده بطبيعه الحال. اذا تسنى لنا بان هذا الشخص هو له زعما الكامليه والصلاح كانه ولوج سوق الشغل غتكون الولوج ديالو سوق الشغل بطريقه سلسه. اذا اتضح لنا بان الشخص تنقصه مجموعه من الكفاءات ولا من الكفايات في جانب من الجوانب، يقدر يكون لغوي، يقدر يكون معرفي، يقدر يكون سلوكي، وهذا هو الخطير ان الميتي ما تتوفرش عند الانسان سكون ابل لا كومبيتونس عندها علاقه بالسلوك ديال الانسان. لان
الا خدينا الكفاءه راهي مجموعه معارف كيفيه تصدير هذه المعارف وحتى طريقه الشخص. راه ما يمكنش ليا نكون مدير وانا خجول، ما يمكنش ليا نسير واحد الفريق ديال العمل وانا محقور، راه ما يمكنش. اذا راه تنعطيوها لواحد السيد اللي تتوفر فيه ربما واحد مجموعه معايير متعدده تكون تكميليه للكفاءه ديال هذا الشخص وهي اللي تنعتمدوا عليها في هذا، وغاد هذا الشيء غادي تيطلع. اذا من خلال قلت لكم هذه المقابله يمكن لنا نمشيو هكا. كاين البرنامج الثاني وهو برنامج التاهيل اللي يمكن نقسموا لكم على جوج على حسب ما تيهمكم نتوما في جوج الحوايج. كاين الجانب ديال التكوين اللي تنقوموا به داخل الوكاله، هذا